جج جي اڳيون ته سپاهين ڪن ۾ آهستي چيس، بوٽ لاهه، بوٽ لاهه. چي ڇو مسيت آ ڇا جو بوٽ لاهي؟ هي بوٽ سوڌو وڃي چيمبر ۾ بيٺو جج جي اڳيون ته جج پهچڻ سان جوابدار کي چوندو هاڻي ڪلمو ڀر، پوء بيان پڇندا، چيڙي ڪلمو ڀر. ته ٻروچ چيس، ڇو؟ بانگ ملي آ ڇا جو ڪلمو ڀريان؟ ته جج چيو به هاڻي ته لوسي آ ڪو. چيس مان ٿو چوان ته ڪلمو ڀر، چئي ٿو بانگ ملي آ ڇا جو ڪلمو ڀريان؟ هي ته ڪو لوسي آ. چي ها مان لوسي آهيان تون ڀلو آهين. چي هن کي ڪورٽ سڳوري آ. چي مان لوسي آهيان تون ڀلو آهين. نوٽڻ خير ته ڳوئي ته ڦاڙيائين. هو ٻروچ ڪو نوٽڻ جو ماهر هو. چي نوٽڻ خير ته ڳوئي ته ڦاڙيائين. ته جج چيس ته هن کي ڪورٽ سڳوريء 5 سال سزا ڏني. جج چيو هن کي ڪورٽ سڳوريء 5 سال سزا ڏني. ته ٻروچ ٿو چئي سو ڪورٽ سڳوري ويچاري غريب ته بس ڪئي ويٺي آ. ائين ڇو نه ٿو چئي ته اهو لن مان ٿو کاوان. ته جج ٻانهن ٻڌي مان کي مٿو کائي ويو آ. ڳالهائڻ مون جان ڇڏايون هو ٿو.